بنينا فوقكم سبعا شدادا طلبت سبع اسمان بڑھائے وجعلنا سراجا وهادا سورت کو چمکتا ہویا بڑھائے فرمایا جتنا بھی دروازے بند کر لو ایہو جڑا سوراخ جو اندر کیا ہوئے سورج دی روشنی بلا بھی کمرے روشن کرنے سے فرمایا وجعلنا سراجا وهادا میں اللہ دی عظمت دے تے قربان ونجا جڑے سورج دی واری ہے فرمایا وجعلنا سراجا وهادا سورج کو چمکتا ہویا چراغ بڑھائے جڑے محمد عربی دی واری ہے فرمایا وجعلنا سراجا منيرا اصل میں سراج منیر بڑھائے اللہ سے یہ اٹھا وهادا کی منیرا کی وجہ کیا ہے فرمایا بہاد دل کو سرج کو نور باہر برودت جنہیں وچ بھا ہو جنہیں وچ تپش ہو جنہیں دن نیڑے جتنا زیادہ تھی سے اتنا زیادہ پالوے سے اتنا زیادہ سڑوے سے اتنا زیادہ جلوے سے اے آمنا دلال اسراج بہاد نہیں اسراج منیرا انہیں نیڑے جتنا میں سے اتنا زیادہ چمک دے ہوئے سے فرمایا ابو بکر جتنا نیڑے ہوئے سے اتنا زیادہ روشن دی سے انہیں قریب کو عدالت کو گھنتے ہوئے سے فاروق اعظم بڑھے سے اے عثمان کو گھنتے ہیں پر عثمان ہم سے فرمایا سخاوت دا بادشاہ بڑھے سے اور سراج ہم بہاد آئے سراج ہم منیر آئے تو انسان کی زندگی کو اللہ نے دو چیزیں نال جوڑے فرمایا ہے جسمانی نزا ہے روحانی نزا اے انسان کی زندگی دوسرا اللہ نے فرمایا کہ اس دنیا تے تو کو راہن کیتے میں تو اپنی زندگی کو سکون حاصل کرنے کی تو کو جوڑا جوڑا کر دے انسان دی فطرت دے وچ نکاح انسان اپنا مرد اپنی ذات ادھورا اور اپنی ذات ادھورا میرے رب نے جبلی فطری خلقی طور تے تو کو پیدا کیتے ہے میرے بغیر تو سلام کم ہو گئے اور پہلی شریعت دے وچ ہوندا رحمانیت ہوندی گھر چھوڑ دے باغ چھوڑ دے واسطے چھوڑ دے الگ بولی کس طرح چاہے اسلام دے وچ رحمانیت دا تصور کیا نہیں اسلام دے نہیں نکاح بھی کرو باغ بھی جماؤ شادی بھی کرو خوش آمدیاں بھی کرو فرمایا شہر دے وچ بھی رہو معاملات بھی کرو دیوڑ گھنن کرو امانتا فرمایا اجرت مزارعات مساقات ہر شے سارا کرو شفا کرو بیع کرو نکاح کرو حتا رہو فرمایا سارا کچھ کرو اندے باوجود رکھ دے حکم دے قریب قریب رہو فرمایا تلک حدود اللہ فلا تقربوها اے اللہ دے حد دے قریب نہ ونجو فذلک البین اللہ اللہ سے تو کھول کھول دے بیان کیتے تو فرمایا انسان دی زندگی جوڑے دے بغیر نامکمل ہے جوڑے دے بغیر ادھوری ہے اللہ نے قرآن میں فرمایا اور اللہ پاک نے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا اعلنوا النکاح اے لوگو نکاح کو عام کرو اے لوگو نکاح کو اعلانیہ کرو اے لوگو نکاح کو دسات کرو ولو بالدف اگرچہ دف دے نال ہی کیوں نہ ہو اج لوگ باپ مفتی حضرات جنہیں ڈھول کو جنہ دف دے نال لے لیں اور دف بھی چیز ہوں گی صرف اندر آواز ہوں گی پھر جانا موسیقی کہنا ہوں گی پھر اے چیزاں سرنگیاں دے اے چیزاں کہنا ہوں گی ہاں اور اگر اتھا پہلے دو کے وقت عرب دے دف ودے لیا ہاں تو چھوٹے بچہ ودے لیا ہاں نبالغ بچہ مل کو دے لیا ہاں اور انہیں وقت جانا عشقیا اشعائے کہنا ہوں گی ہاں او زمانہ پر جانا غلیظ ذہن دا تے غلط تصورات دا زمانہ کہنا اج 20 سال پہلے دیکھو بعد وچ اکٹھے کھیپیاں کوئی ذہن غلط نہیں نہیں کہنا اج زمانے کو دیکھو تے 1400 سال پہلے دف کو ڈھول دے تے قیاس نہ کرو اور میں ڈھول دھمک کے جائز کہنے عالم النکاح ولو بالدف نکاح اعلانیہ کرو اگرچہ دف دے نال ہوے آپ نے فرمایا ان نکاح من سنتی ومن رغب عن سنتی فلیس منی نکاح میری سنت ہے جڑا میری سنت کو اعراض کرے تو میرے وچ کہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا یا معاشر الشباب و اے نوجوانے دی جماعت آپ نے فرمایا نوجوانے دی جماعت جڑے جڑے تواڈے دے جو طاقت رکھدے منکم البا جڑے جڑے تواڈے کول جانا طاقت رکھدے گوانے نے چاہیے اپنے نکاح کرے گناہ کول بچ کے سن اور آپ صلی اللہ علیہ وسلم فرمایا عورت نال نکاح کرو الاربع الا اربع چار وجہ تو نکاح کرو اندے مال کو دیکھ کے نکاح کرو آپ نے فرمایا عورت دے حسن کو دیکھ کے نکاح کرو عورت دے جمال حسن و جمال کو دیکھ کے نکاح کرو اندے نسب کو دیکھ کے نکاح کرو ان چار چیزیں کو اندے دین کو دیکھ کے نکاح کرو چار چیزیں کو سامنے رکھ کے نکاح کرو اور دیکھو تمہارے گھر بستے بھی نہیں بستے اور آپ صلی اللہ علیہ وسلم اشروم فرمایا دو چیزیں نے اتنا حسن پاتی دے ہوئے دو چیزیں نے اتنا حسن ہوئے یہ خاطر قرآن کیا دے قو انفسکم و اہلیکم نارا اپنی بھی اصلاح کرن دے رہے ونجو اپنے گھر دی بھی اصلاح کرن دے رہے ونجو میرے کو دین دی دعوت دیو میرے کو تبلیغ